لیکن میں نے سنا ہے کہ جب بھی کسی سے ملتے تھے تو بسم اللہ کے الفاظ جو ہیں ان کی زبان پر جاری ہو جاتے تھے۔ تو اڳلی رباعی جی لکھی ہے، اے جتھے سائیاں دے سائیں دا ہے ݙیرا، او عظمت اوس زمین دی وکھری اے۔ شان سائیاں چوں ایس جہان اندر، او سائیں رکن الدین دی وکھری اے۔ کسے مرد دے ہتھوں جو جام ملدا، او لذت اوس دے پیݨ دی وکھری اے۔ او حیاتی جو سائیاں نال گزرے، ہر ہر گھڑی اس جیݨ دی وکھری اے۔ قبلہ۔ اے اڳلی رباعی جو ہے، اس کو میں ایک اور رنگ سے پڑھنا چاہتا ہوں، قبلہ قاری اشرف صاحب کی اجازت سے، کہ سائیں صاحب دی ہور کی شان ݙساں، دکھی دلاں دی آئے دوا بݨ کے، دان دے کے جھولیاں بھر چھڈیاں، کملی والے دا آپ گدا بݨ کے۔ تے تینوں اپݨے رنگ وچ رنگ دیسن، تینوں اپݨے رنگ وچ رنگ دیسن، او پٹا ڳل فقیری دا پا بݨ کے۔ کسے شے دی حافظ نہ کمی رہسی، او ڳٹھڑی فیض دی اوتھوں لے آ بݨ کے۔ کسے شے دی حافظ نہ کمی رہسی، ڳٹھڑی فیض دی اوتھوں لے آ بݨ کے۔ تے خواجہ پیر سائیں دے عرس اندر، آخری رباعی ہے، خواجہ پیر سائیں دے عرس اندر، توجہ رہے حضرات، کیونکہ جب کوئی بندہ کلام لکھتا ہے، اور یہ میں